ئەنە شۇنداق گەپ، ۋەتەندىشىم، ئۇيغۇرنىڭ مۇشۇ ھېيت بايرامدىن كېيىن يېڭى يىلى، ئىككىنچى بىر يىلى دەيلى، ئەنە ئاشۇنداق باشلىنىدۇ. يەنە بىر ھېيت كەلگۈچە شۇنداق باشلىنىدۇ، ۋەتەندىشىم. بالىلار، ئۇرۇق-تۇغقانلار ھېيتنىڭ بىرىنچى كۈنىدە ئۆزئارا ھېيتلىشىدۇ. ئاندىن يىراق-يېقىندىكى ئۇرۇق-تۇغقانلار ئارا ھېيتلىشىدۇ. مەسىلەن، بۇ كىنودا قەيناتا بولغۇچى ھېلىقى دوختۇر كىشى ئۆزىنىڭ كۈيئوغلىنى ئەۋۋەل ئاتا-ئاناڭنىڭ ئۆيىنى ھېيتلاپ كەل دېمەي، بىز پېنسىيەگە چىققان دوختۇرلارنىڭ ئۆيىنى ھېيتلاپ كېلىمىز دەيدۇ. قاراپ تۇرۇڭ، ئەمما تۇرمۇشنىڭ بۇرمىلىنىشىغا قاراڭ. ئۈچ كۈن ھېيت بايرام ۋە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ خۇشال-خۇرام كۈنلىرى يېڭى يىلغا خۇشال-خۇرام كىرىشنىڭ باشلىنىش قەدىمىدۇر. لېكىن ئاتا ئارزۇسى تېلېۋىزىيەسى تىياتىرىدا ھېيت ئايەم كۈنلىرى، قۇربان ھېيت كۈنى ئائىلىۋى جېدەل ماجىرا كۈچىگە ئايلاندۇرۇۋەتتى. ھېيت كۈنى ئائىلىدە جېدەل ماجىرا بولامدۇ؟ كۆرۈڭ، قۇربان ھېيت كۈنىدە ئائىلىدە جېدەل ماجىرا بولامدۇ؟ ياق. ھازىر بۇنى يېزىۋاتقان خىتاي ياكى ئارتىسلار، ئويناۋاتقان ئارتىسلاردا گۇناھ يوق. يېزىۋاتقان خىتاي قۇربان ھېيت كۈنىنى، بىرىنچى كۈنىنى ھازىر بىر ئائىلىۋى كۈن ھېسابىدا جېدەل ماجىرا كۈنىگە ئايلاندۇرۇۋەتتى. بەشىنچى، كەچۈرۈڭلار، ئاتا ئارزۇسى تېلېۋىزىيە تىياتىرىدا ئىنچىكە نازۇك ئائىلىۋى مۇناسىۋەتلەرنى، ئائىلىۋى ئىنسانپەرۋەرلىك، كۆيۈمچانلىق، ئۆزئارا مېھرىبانلىق، ئۆزئارا ھۆرمەت قىلىش، ئۆزئارا ياردەمدە بولۇش، قوشنا قولۇمدارچىلىق، دىنىي ئېتىقاد ئادەتلىرى ۋە بۇنىڭغا ماسلاشقان تۇرمۇش ئادەتلىرىنىڭ چەك-چېگرالىرىنى بۇزۇپ تاشلاپ، ئەقلىي ھۆرمەت سىزىقىنى ئۈزۈپ تاشلاپ، ئۇيغۇرنىڭ ئائىلىۋى مۇناسىۋەتلىرىنى ھەق تەلەپ داۋا مۇناسىۋەتلىرىگە ئايلاندۇرۇپ قويدى. دېمەك، خىتاي يېزىۋاتىدۇ بۇنى. ئۇيغۇرنىڭ ئائىلىۋى مۇناسىۋەتلىرىنى ئاخىرقى ھېسابتا ھەق تەلەپ داۋا مۇناسىۋەتلىرىگە ئايلاندۇرۇپ قويدى. بۇ سېپى ئۆزىدىن خىتايچە مەنپەئەتپەرەسلىكنىڭ ئۇيغۇر كىنوچىلىقىغا سىڭىپ كىرىشىدۇر. خىتايچە شەخسىيەتچىلىكنىڭ ئۇيغۇر تۇرمۇش دېتالى سۈپىتىدە ئۇيغۇر كىنوچىلىق ساھەسىگە كىرىپ كەلگەنلىكىدۇر. ئالتىنچى، ئاتا ئارزۇسى تېلېۋىزىيە تىياتىرى ئۇيغۇرنىڭ قەلىمىدە ئەمەس، خىتاي، يەنى خىتاي يازغۇچىنىڭ قەلىمىدە يېزىلىۋاتىدۇ. خىتاي يازغۇچىنىڭ قەلىمى ئارقىلىق ئۇيغۇرنىڭ تۇرمۇشى بۇرمىلىنىۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى بۇنداق كىنو فىلىملەر ئارقىلىق مۇستەملىكە جەمئىيەتتە خۇنۈكلەشكەن ئۇيغۇر مىللەت تۇرمۇشىنى خىتاي كومپارتىيەسى رەھبەرلىكىدە گۈزەللەشتۈرۈلگەن ئۇيغۇر تۇرمۇشىغا ئايلاندۇرماقچى ۋە شۇنداق ئايلاندۇرۇپ، خەلقئارا جەمئىيەتكە تەشۋىق قىلماقچى ۋە تەسىر كۆرسەتمەكچى بولۇۋاتىدۇ. بۇ فىلىم تۇرمۇشنىڭ ئەسلى قىياپىتىنى بۇرمىلاش، نىقابلاش، نىقاب رامكا ياكى خىتاي تۇرمۇشى رامكىسى بويىچە قېلىپلاشتۇرۇش، پەرەزلەر، تۇرمۇش ھالەتلىرىگە بوياق بېرىش، تىپىك جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەت مەنتىقىسى ۋە خىتاي مىللىتىنىڭ سەنئەت مەنتىقىسى بويىچە، ئەگەر خىتايدا سەنئەت بار دېيىلسە، سەنئەت مەنتىقىسى بويىچە ئىشلەنگەن كىنو فىلىمىدۇر. ئۇيغۇرنىڭ بۈگۈنكى تۇرمۇشى نېمە؟ تەرەپ-تەرەپتە قۇرۇلغان جازا لاگېرى. ئايرىۋېتىلگەن ئاتا-ئانىلار، بالىلار، ئۆسمۈرلەر، ئۆسمۈرلەر تۈرمىسى. پۈتكۈل ئۇيغۇر جەمئىيىتى ھازىرقى زامان قۇللىرىنى تەربىيەلەش، يېتىشتۈرۈشنىڭ سىناق، مەجبۇرىي ئەمگەك، سىناق مەيدانىغا، مەجبۇرىي ئەمگەك، يەنى خىتاي كاپىتالىستلىرىغا، شىركەتلىرىگە ھەقسىز ئىشلەپ بېرىدىغان قۇللار لاگېرىغا ئايلاندى. جەمئىيەت بولۇپلا قالماستىن، شۇنداق بىر جەمئىيەت بولۇپلا قالماستىن، ھازىر ئۇيغۇر جەمئىيىتى چەت ئەل مالىيە گۇرۇھلىرىغا، چەت ئەل مالىيە گۇرۇھلىرىغا سانائەت ماللىرىنى ئىشلەپ بېرىدىغان ھەقسىز ۋە ياكى ئەرزان باھالىق ئەمگەك كۈچلىرى مەنبىيىگە ئايلاندۇرۇلغان جەمئىيەتتۇر. ئۇيغۇر جەمئىيىتى ھازىرقى زامان پەن تېخنىكىسى سىناق قىلىۋاتقان جەمئىيەتتۇر. ئۇيغۇر جەمئىيىتى ھازىرقى، ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر مىللىتى يېڭى زامانىۋى تازىلاشنى ياكى ئۇيغۇر مىللىتىنى يېڭى زامانىۋى تازىلاشنى، زامانىۋى ئېتنىك يوقىتىشنى سىناق قىلىۋاتقان بىر مەيداندۇر. نۆۋەتتە شۇنىڭغا ئايلاندى ھازىر ئۇيغۇرىستان. يەتتىنچى، بۇ كىنو فىلىمنى يېزىۋاتقان خىتاي ئاپتورنىڭ، بۇ كىنونى سۈرەتكە تارتىۋاتقان خىتاي رېژىسسورنىڭ بەدىئىي مەقسىتى نېمە؟ بۇ ئاپتور ئۇيغۇر تۇرمۇشىنىڭ گۈزەللىكىنى تامام يوقىتالمىدى. ئۇيغۇر ئارتىسلارنىڭ روھىي جۇشقۇنلۇقىنى تامام يوقىتالمىدى. ئۇيغۇر تۇرمۇشىنىڭ كىيىنىش، مېڭىش تۇرۇش، ئولتۇرۇپ قوپۇش ئۆرپ-ئادەتلىرىنى تامام يوقىتالمىدى. پەقەت شەكلىنى قالدۇرۇپ قويۇپ، ئۇيغۇر تۇرمۇشىنىڭ مەزمۇنىنى، ئۇيغۇر تۇرمۇشىنىڭ ھاياتىي كۈچىنى، ئۇيغۇر تۇرمۇشىنىڭ مۇستەملىكە تۇرمۇشقا قارشى تۇرۇش، قارشىلىق كۆرسىتىش روھىنى سۇندۇرماقچى بولدى، يوقاتماقچى بولدى. ئۇيغۇر جەمئىيىتىنى پۇقرالار جەمئىيىتىگە قىستاپ ئېلىپ كىرمەكچى بولدى. شۇڭا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئارزۇسى ئائىلە تۇرمۇشىنى ئۇرۇقداشلىق، قەبىلىداشلىق، قانداشلىق، داۋامىنى ئاڭلايسىز. مۇناسىۋەتلەر. قانداشلىق مۇناسىۋەتلىرىنى بۇزۇپ تاشلىماقچى بولدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.